کیڑھے کیڑھے چیز دے اندر؟ اتے کر، تھوڑا ہی اچا کر۔ پاور واسطے، گرمی واسطے، ہیٹ واسطے، لما کرݨ واسطے۔ کیا آہدا؟ اچھا، او سمجھ ونڄے نا؟ ہاں، سمجھے نا۔ سنگت ݙسیسو کہ میݙیاں ویڈیو تہاکوں کیویں لڳدین، کہ پسند آندین کائنا۔ تے پسند آون تاں میرے یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کریسو تے نال کمنٹ وی کریسو۔ دوستو، اڄ میں اپݨے گاؤں کنے، اپݨے دیہات کنے نکلدا پیا، ویندا پیا کہ حضرت سخی سرور دے میلے دے اتے۔ دوستو، ساݙا سارا علاقہ پہاڑی تے ریتلا ہے، اور ایݙو ہک میکوں تریہہ وی لڳی ودی ہے، ایݙو دوست وی ہے، اوکوں وی ملداں، پاݨی وی پینداں، ول سفر کریندے سے اڳوں تے سارا ماحول تہاݙے نال شیئر کریندے سے۔ ادا، میں سعید خان کنے آ ڳئے سے، میں کہ پاݨی پینوں، اے ساکوں کھویندا پئے دیسی مکھݨ کدا۔ او دربار دے اتے پڄ ڳئے سے، میلے حضرت سخی سرور دے اتے۔ اے دربار ہے، 40 پوڑی والا پیر ایکوں آہدن۔ گرمی وی زور ہے اور ایں گرمی دے وچ تہاکوں میلہ وی ݙکھینداں، نال لوکیں دے وی ملینداں۔ او حال لڑا، کیا حال چال ہے؟ اللہ شکر۔ میلے دی کیا صورت حال ہے؟ میلہ بس نرم ہی۔ نرم ہے۔ کتھوں آئے ودو تساں؟ لاہور۔ لاہور وچ۔ کوئی کم کاروبار چلیا ہے تہاݙا؟ اللہ شکر۔ اڄ تہاکوں ݙکھلیندے سے جیڑھیاں اے دکاناں ہن، مارکیٹ ہے ہول سیل دی، ایندا تہاکوں وزٹ کرویندے سے۔ ٻالیں دے جیڑھے کھلونے ہن، اے چیزاں ݙیہدے پئے سو، اے سارا ماحول۔ 20، 30، 40، 50، 200، 300، 400، 500، 1000، 2000، 3000، 5000۔ اے کیا آہدا بھی، میں سمجھ کیا نہیں، ولا ہک دفعہ ݙس۔ کرارے، کرارے، آلو چنے کرارے، 12 مسالیاں، نیبوآں والے، ذائقیاں والے کرارے چنے بھائی۔ واہ جی واہ۔ آلو چنے کھاؤ گے تے بار بار آؤ گے۔ واہ واہ۔ مسالے پا کے، آلو املی دا کھٹا پا کے، اے ویکھ مالٹا پا کے، اے ویکھ جناب عالی نیبو کتھے ڳیا؟ نیبو ہے نہیں۔ کتھوں آیا ودی لالا؟ میاں چنوں۔ شہر میاں چنوں، ضلع ساہیوال، تحصیل چیچہ وطنی۔ واہ واہ۔ ٹوبہ ٹیک سنگھ۔ میلے تے کوئی ہے؟ 3514 مٹاں والا، ضلع ساہیوال، تحصیل بس جی، بس، بس جی، بس، بس، بس۔ اے ویکھ۔ ہول سیل دیاں دکاناں ݙکھیندے ودے سئیں، جوان مالی لویں۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہی، خیر ہے؟ کیویں وے میلہ، کیا صورت حال ہے؟ میلہ بس ٹھیک ہے میلہ۔ ہاں۔ چوکھے ݙینہوار چس ہے، باقی بھی؟ بس صحیح ہے، آخری جمعرات ہے سائیں۔ آخری؟ اچھا، اچھا۔ پچھے ختم۔ توں کتھوں آیا ودی؟ اے کیا چاہی ودی استاد جی؟ استاد، اے کی ہے؟ انہاں دا ݙس۔ سانڈے دا تیل۔ کیڑھے کیڑھے چیز دے اندر؟ اتے کر، تھوڑا ہی اچا کر۔ پاور واسطے، گرمی واسطے، ہیٹ واسطے، لما کرݨ واسطے۔ کیا آہدا؟ اچھا، او سمجھ ونڄے نا؟ ہاں، سمجھے نا۔ اچھا، جوان سمجھی پئے۔ نہیں نا، کتنے دا تیل ہے، کیا حساب ہے؟ 500 روپے دا سانڈا ہے۔ 500 دا سانڈا وچیندو؟ ہاں، ہک داݨا۔ ہک داݨا۔ تیل جتنا نکلے تہاݙا۔ چوکھا نکل ویسی توں آہدی۔ دیسی نکل آندے، تولے نکل آندے، 2 تولے نکل آندے۔ ولا بندے دی ضرورت کتنا ہے؟ ذرا اچا کر کھڑا۔ ہاں، جتنی ہووے اوہدی ٹینشن چھوڑ دے۔ توں کتھوں آیا ودی؟ اچھا، اے وکدے پئن تیرے؟ اے اتھاں وکے ہن، اے آپ وکے؟ چاہیے ودے سانا، جیڑھے جواناں کوں ضرورت ہووے، ݙیہدے پیو۔ اے سانا اتھے ہی رہندا ودے، 500 روپے دا داݨا۔ تے تہاکوں پتہ ہوسی، جنہیں دوست، کافی دوست رابطہ کریندن بھی ساکوں سانا یا سانے دا تیل ضرورت ہے۔ اے جوان میلے سخی سرور دے ودے جا، جیڑھا بندہ استعمال کرݨ چاہے، اتھائیں آ ویسو، مل ویسی۔ او تہاکوں پتہ ہے، جیڑھی جیڑھی چیز دے کم آندا، جیڑھی جیڑھی بیماری دے، او تاں ہر بندہ ڄاݨ۔ ٹھیک ہو، خیریت ہے؟ کیویں حال ہے میلے دا؟ بالکل الحمدللہ ٹھیک ہے سر۔ میں نا گرمی ہے، ذرا چس کائنی آندی پئی۔ جی، جی۔ چل۔ ہاں، شام the time. گرمی ہے، پیندے پئے سے پاݨی۔ تے بسم اللہ کرو، جیڑھے دوست پیوݨا ہووے پاݨی پی سڳدو روح افزے والا، کیونکہ گرمیاں زور دیاں۔ جوان ساکوں پیا ہی لٹیندا ہے، 20 روپے دا گلاس ݙیندا پئے مرکا۔ ایں جوان کوں ݙیکھ گھنا ہے، سنڄاݨ گھنو چنڳی طرح دے اُتے۔ تو امید کردوں کہ میری ویڈیو تہاکوں پسند آئی ہوسی، پسند آوے تاں میرے یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کریسو تے نال کمنٹ وی لازمی کریسو، ایں ویڈیو دے بارے وی ݙسیسو۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ول تہاݙی خدمت دے وچ کل پیش کریسوں۔